Motherfucking Eagle Double G. وعليڪم سلام وعليڪم سلام انو خوش آهين ٻيو خير آ؟ بي بي هونئن هيٺ ويهاريندو آهيان پر مان ٿورو هيڏا ويجهو مر ويجهو مر ويجهو مر. ٻڌاء ڪيئن اچڻ ٿيو آ؟ اٽو ٻٽو ڪونهي راشن جي ٽي گاڏيون ته راشن جي آنديون. ڪنهن آنديون؟ اسان ٺيڪ هو اسان جي نه بيٺا ها وڪيون نه کاڌيون نه اها اسان کي خبر اسين غريب مسڪين ڪيڏا ٿا وڃون. هين ڇورا چوين ڇا ٿو؟ چريا ٿي ها پيو چئي. دماغ ۾ وئي اٽندي آ. سجال ۾ نه هڪڙي ٻيلي ۾ نه. ڪنهن بابا ڪنهن ڏنو ڪنهن ڏنو؟ راشن باشن سڀ هو. ڏنو ڪنهن آ؟ اوا غريبن جو پيٽ ڀربو ئي ڪو. بابا وڏيرن کي گاڏي ملي آ نه. بابا ڏس نه هي تون کي اسان پهرين ٽي چڪر سامان وٺائي ڏنوسين تنبو به وٺائي ڏنوسين راشن به وٺائي ڏنوسين تون وري آيو آهين ته وري توکي سامان کپي. بابا اسان وڪيو ڪونهي اهو ٽيو ڏينهن اسان جي ڀاڻ جي ٽرڪ آئي هئي اهو اسان ڀاڻ لارايو. پنهنجي زمين جا ڀاڻ پيا لارايو اوهين چئو اسان وٽ راشن ئي وئي. ڪهڙي آبادي جا زمين جا ٻار ته هي گاڏيون وايون ٽي مان ته بيٺو آ ڪوندو رسي جالدو ڏيکاريان. پر تنهنجو گهر ڪريو نه توکي اسان تنبو وٺائي ڏنوسين وٺائي ڏنوسين نه پوء به لوڌڙ جهڙو منهن کڻي وري تون آيو ائين تون سورو صبر پوء به تون وري آيو ائين تنبو مان ڇا ٿيندو اٺ ٻار منهنجا پوء توکي راشن جو ڪٽو پهرين اسان ڏنو نه ڏئي وري معنيٰ اهو اچو ڀئي ٻيو ايندو ته پوء روز روز تنهنجو اسان ٺيڪو کنيو آهي ڇا؟ پيٽ مون کي ڏئي ڇڏ تنهنجو آئون پاڻي ڀري هين؟ پوء تنهنجو گهر ٻوڏ ۾ ڪريو ته ڪو اسان ڪيرايو ڇا؟ هين؟ تنهنجو واڍن ئي اهڙو ٺاهيو جيڪو ڪري رهيو. سائين وڏيرا بس مٿو ڦاڙيا. بابا ٿورو صبر ڪر. پر هاڻ بابا هاڻ گهڻي ٿيو. گهڻي مليو نه گهڻي حرام جو کاڌو نه هاڻ وري پنهنجو ڪمائي کائو. هڏ حرام ٿي ويو غريبن جو وڏيرا ڪٿان ڪمائي کائيندا هاڻ. صفا من پرائي مال تي من ائين سرايو ويٺا آهيو ڪجهه پنهنجو به هٿ پير هڻو لوڌڙ جهڙو منهن کڻيو بس صبح مان اتو ٿا اهو بند تي ويٺا آهيو ۽ بس گاڏين کي سرايو ويٺا آهيو. خبر ۾ وڏيرن کاڌو آ هن دنيا ۾ کاڌو آ هن دنيا ۾ کاڌو آ. اي ته پوء تون وڏيرن وڏيرن ڌوڙ ۾ کاڌو آ وڏيرن کاڌو آ. ها ته هن قسم جو ڊبل چاڙهيندو. ڊبل ٿو چاڙهي بس. وٺ اي وٺيس ڪڍيس هتان نڪر هل هل ته هل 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 نڪر هل.